بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KV family. اج نے ولاگ نا کرنے آغاز۔ موسم کچھ اس طریقے نا آ کہ اج دھپ بھی تھوڑی ہے ہی اور جھڑ بھی تھوڑا جہا پیا وا۔ خیر، اتنی سردی کونی، شاید بارش نے چانس ہوئی جان۔ اج آ جمعے والا روز، تے میں صبح اٹھی ہاں اور سب سے پہلا میں ولاگ سٹارٹ کیتا۔ باقی ڈیلی روٹین تساں نال شیئر کرساں، تے جو کچھ دن وچ کرساں، او تساں نے نالو نال آ۔ تے دو دن سوں ایک ویڈیو کونی کوئی اچھنی پئی ماڑے چینل اپر، اس نے واسطے معذرت، کیونکہ کافی بزی رہی ہاں، کافی مصروف رہی ہاں۔ تے انشاءاللہ ہن ڈیلی ویڈیو اچھنیاں رہسن۔ ادھر حارث بھی ماڑے نال ہے، ایس نے بھی۔ حارث کیا کرنا ہے؟ ککری بھننی۔ ککری بھننی آ؟ اللہ، ماشاءاللہ۔ ادھر ذیشان بھی ادھر ہے، احسن بھی ادھر ہے۔ تے انہاں نے پیپرز مکمل ہوئی گئے تے انہاں کی چھٹیاں ہوئیاں ہیں۔ پیپر کیہا جے گئے سے؟ پیپر کیہا جے گئے سے؟ ٹھیک۔ اللہ، چنگا ہوئی گیا، گڈ۔ تے کی چلنے آں بن، عتیق کی بھی جگانے آں تے پھر اساں کرنے آں ناشتہ سب سے پہلا۔ اس سائیڈ پر تکی سکنے آں تندوری اپر ٹاپاں لگنیاں پیاں، اے ماشاءاللہ پکی گئی تے ایک لگی وی وچ۔ ادھر ٹاپ چھنڈن ہونی پئی اور پھر جاسی تندوری نے اندر۔ اس طرح ٹاپاں کی سیکی نا تندوری نے وچ، انہاں کی بس انگارہ پر بائی چھوڑو تے پھر اے سیک جانیاں۔ تندوری اپروں ٹاپ اساں لائی چھوڑی تے تکی سکنے اس سائیڈ پر تھوڑی کچی، تے اسی پکانے نا طریقہ اے آ کہ اس کی ہن رکھساں انگاراں پر، جس سائیڈ اپروں کچی ہے تے پھر او اچھے طریقے نال پکی جانی۔ سکنے ہن ٹاپ فائنلی پکی گئی تے ریڈی ہوئی گئی، فل تیار۔ اس ٹائم عتیق بھی ریڈی ہوئی گئے جمعہ پڑھنے واسطے جلے۔ سب سے پہلے سارے بھیناں بھراواں کی جمعہ مبارک۔ بالکل۔ ٹائم کم ہے، ادھا گھنٹہ رہنا تے میں نکلساں اپنے علاقے نی جیڑی جامع مسجد ہے، اتھاں جلنے آں، جمعہ پڑھساں۔ اج نی کیا روٹین ہے؟ اج نی بس ڈیلی روٹین، آپو جمعہ پڑھساں تے ٹھیک ہے۔ اج موسم بھی ماشاءاللہ اچھا آیا۔ موسم زبردست۔ تے باقی ہے کہ میں تاں ہن جلیا میں واپس گھر دا مڑو لا کے کہ میں جانا بازار، کوئی چیزاں آنیاں ہیں۔ تے باقی کوئی گھراں نی چیزاں چاہینیاں، میں واٹس ایپ میسج کری چھوڑے، ٹھیک ہے۔ میں نکلنا، ٹھیک ہے۔ اوکے۔ انشاءاللہ ملنے ہیں شامی۔ اللہ حافظ۔ گیٹ کھولو، اوپن کرو نا، تے پھر میں گڈی باہر کڈاں۔ اوکے۔ اچھا، اساں کھولنے ہیں گیٹ۔ گیٹ بھی کافی سخت ہویا وا۔ چلو جی، گڈی باہر نکالنے پے۔ اللہ حافظ۔ گیٹ ہن میں کری چھوڑیا کلوز، تے ہن چلنی آں میں نیچے۔ تے اج گڈی ٹری گئی ہے، گرنڈی کھلتی وی، کیونکہ روڈ کافی زیادہ خراب ہے۔ تے ہن چلنے آں نیچے، تے میں وی بس جمعے نی تیاری کرساں تے جمعے نی نماز پڑھساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں پڑھی رہی ہاں تے ہن میں بنانی ساں پاسٹا، میکرونیاں دیاں پاسٹا، کیونکہ حارث نی فرمائش۔ کیوں حارث؟ بالکل، تے پھر اساں ہن سپیشل حارث واسطے میکرونی بنانے پے۔ تے حارث کی اج ملیاں نویاں چپلاں، واہ جی واہ۔ اے میں شو کرنا سا کہ چاچی، مکی ابو نویاں چپلاں آنی دتیاں سن، تے مکی لائی تے وی دسنا۔ نویاں، ملو نویاں۔ نمبر 6۔ نہ، نمبر 10 آ۔ نمبر 10 چپل ہی۔ یہ حارث نی چپل۔ ادھر پاسٹا گلنا پیا اور اس سائیڈ پر میں تڑکا پکانی پئی ہاں۔ یہ والا استعمال کرساں اج گولڈن ٹکا میکرونی۔ بہت سارا میکرونی نا ماشاءاللہ ریڈی ہوئی گیا۔ تے اس نے وچ میں پیاز اور آلو ایڈ کیتے سے، سویا سوس، چلی سوس، ونیگر، سارا کچھ میں ایڈ کری چھوڑیا سا۔ میکرونیاں وی بوائل ہو کے ریڈی ہوئی گئیاں، تے ہن انہاں دوواں کی مکس کرساں۔ جی، پاسٹا سارا ریڈی ہوئی گیا، چکن ٹکا میکرونی۔ سب سے پہلا ٹیسٹ کرنے والا حارث صاحب ہونے۔ تے حارث کی میں کیچپ بھی بائی دتا، تے ٹیسٹ کری دسو۔ تتا یا تتا یا؟ صحیح ہے۔ صحیح ہے، چکھنے سے بغیر صحیح ہے۔ حارث کی پتہ ماڑی چاچی بہوں نائس کھانا بنانے۔ یہ گل ہے؟ میں تتا تتا کھانا۔ تو تتا تتا کھانا ہونا۔ اج میں سوچیا کیوں نہ میں ایک حجاب ٹیوٹوریل ویڈیو بناں اپنے سسٹرز واسطے تے اپنے شیئر کراں جیہڑے حجاب نے سٹائلز میں اپنے آپ اپر کرنی آں۔ تے بگن کرنے آں۔ سب سے پہلاں تساں کی چاہینے ہوسن حجاب پنز۔ ماڑے تے ادھے غائب ہوئی گئے۔ یقین کرو، میں لانی آں تے مڑی اتارنی آں تے مکی مڑی لبنے کوئی نہیں۔ اور سیفٹی پنز۔ حجاب میں اتھا اپنا پن کری چھوڑیا ٹھوڈی نے تھلے، اور جیہڑے حجاب میں یوز کرنی آں، اور میں شیفون حجاب یوز کرنی آں۔ پر تساں نی اپنی مرضی کہ تساں کیہڑا استعمال کرو۔ سو فرسٹ سٹائل واسطے جیہڑا میں تساں نال شیئر کرساں تاں کہ ایک سائیڈ چھوٹی اور ایک سائیڈ لمبی رکھنی پیسی۔ تے فیر اسی کیا کرساں، اتھوں اس سائیڈ اپر چائی جتھے میں فولڈ کیتا وا، اسی مڑی چھکی نا پورے سرے نے راؤنڈ تساں کی آننا اس سائیڈ اپر اتھے۔ تھوڑا اسی، اس نیاں چوناں تساں سٹریٹ کری سکنے ہو پچھے۔ اور اس سائیڈ پر تساں پن کری چھوڑو۔ اچھا، کہ پوائنٹ بنانی ہے۔ اس پوائنٹ بنائی تے اتھا پچھے تساں کی پن لانی ہے۔ بنتی وی رہے اس طریقے نی۔ اور اسی تھوڑا سا لما کری سکنے تاکہ فرنٹ سائیڈ پر کوریج آئی جائے۔ اور جیہڑا چھوٹا پیس نی تساں اسی اتھا راؤنڈ اپنے قمیض وچ اندر ٹک ان کری سکنے ہو تاکہ تساں نے راہ وچ نہ اچھے۔ جی، ماڑا فرسٹ سٹائل، اے ماڑا گو ٹو سٹائل ہے۔ زیادہ تر میں اس سٹائل وچ میں اپنا سکارف کرنی ہونی ہاں۔ ایزی وی ہے اور اتنا جلدی ہوئی جانا۔ ٹوٹل اس سٹائل کی 1 منٹ لگنے ہوسن۔ سو اس واسطے میں اے سٹائل کرنی اور نال ہی سرا پر بوجھ نہیں پینا اور اس سائیڈ پر سکارف چکن وی نہیں ہونا۔ تساں کی کوارٹر فولڈ کرنا پیسی، فولڈ انورڈز، اور مڈل وچوں سکارف کی پوڑنا اور اپنے سر پر پلیس کرنا، ہیڈ پر پلیس کرنا، تاکہ دوئے لر، دوئے سائیڈز برابر ہون۔ میں اس سائیڈ پر تاں تکنی کیونکہ ماڑا مرر اس پاسے آیا، تو اس ماریاں، سوری، میں فونا دا ڈائریکٹ نہ تکنی۔ فیر تساں نے سائیڈ برابر ہوئی گئی نا، فیر دو سائیڈاں کی اتھوں کنی نا، اتھا تساں کی دوبارہ سیفٹی پن لانی۔ اور پھر اس سائیڈ کی تساں اس پاسے موڑی آنسو۔ کئی باری میں اس طرح وی اپنا حجاب چھوڑی دینی آں اور پھر اس سائیڈ پر میں سیفٹی پن لائی ہوساں تاکہ اے موو نہ ہووے۔ اس طرح وی کافی نائس لگنا، کافی بندے اس طریقے۔ اس کی وی اس سائیڈ پر کری چھوڑساں اور اے ماڑا بنی جاسی۔ اس اپنی چک کی مینٹین کرنے واسطے اسی اتھوں پوری نا اساں اس سائیڈ سے پچھے پن کرساں تاکہ اے پن وچ آئی کندی۔ بس اتھا پن ہوئی گئی۔ اور اے آ ماڑا سیکنڈ حجاب سٹائل جیہڑا میں زیادہ تر کرنی ہونی آں۔ اے سی ماڑا چھوٹا جا حجاب ٹیوٹوریل جیہڑا میں اس ولاگ وچ انکلوڈ کیتا، بٹ ولاگ اس نے پر نہیں سی بننا، سو میں سوچا میں اج نے ولاگ وچ انکلوڈ کرساں۔ تے کہ اے ٹیوٹوریل تساں کی پسند آیا ہوسی۔ اے سی ساڑی اج نی جمعے نی روٹین، تے امید کرنے آں کہ اج نا ولاگ تساں کی پسند آیا ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تے فیر ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین۔ تے ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔